بالإسلام. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الحمد. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. الله أكبر لا إله إلا الله والله أكبر لله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه الذين قاموا بإقامة الأحكام وبذل أنفسهم وأموالهم في سبيل الله فيا لهم من شرور وسلم تسليما كثيرا. الله أكبر لا إله إلا الله والله أكبر لله الحمد. أما بعد فاعلموا أن يومكم هذا يوم العيد صار لكم فرعى لكم ما فيه مع عمله عشرة. قد سبقت في الخطبة قبل هذا العشرين فتح الأضاحي بالإخلاص وصدق النية وبين النبي وصفيه صلى الله عليه وسلم وجودها وفضائلها ودون علماء أمته بسنن في كتب الفقه مسائلها. الله أكبر لا إله إلا الله والله أكبر لله الحمد. فقد قال عليه الصلاة والسلام: ما عمل ابن آدم من عمل يوم النهر أحب إلى الله من إحراق الدم فإنه لا يأتي يوم القيامة بقرونها وشعارها وأغلافها وإن الدم لا وقع من الله بمكان قبل يقع بالعرض أطيب بها نفسه. الله أكبر لا إله إلا الله والله أكبر لله الحمد. وقال أصحاب رسول الله صلى الله عليه وسلم: يا رسول الله ما هذه الأضاحي؟ قال: سنة عليكم إبراهيم عليه الصلاة والسلام. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شارة حسنة. قالوا: فشوفوا يا رسول الله. قال: بكل شارة من شوف حسنة. الله أكبر لا إله إلا الله الله أكبر لله الحمد. وقال عليه الصلاة والسلام: من وجد ساعة لي أن يضاحي فلم يضاحي فلم يهجر المسلمة. الله أكبر لا إله إلا الله الله أكبر لله الحمد. وقال ابن عمر رضي الله تعالى عنه على أضاحي يومان بعد اليوم الأضحى وأنا علي مثله وهذا باب من الفضائله. فتعلموا من العلماء مسائل. أعوذ بالله من الشيطان الرجيم. لا ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. كذلك سخر لها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين. الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد ومن يعصيهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته وأهل بيته. قال النبي صلى الله عليه وسلم: ارحم أمتي بأمة أبي بكر وأشدهم بأمر الله عمر وأصدقهم حياء عثمان وأقدهم علي وفاطمة سيدة نساء أهل الجنة والحسين والحسين سيد شرف أهل الجنة وحمزة أسد الله وأسد رسوله. اللهم اغفر لي للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله يا أصحابي لا تتخذوا دردا من بعدي. فمن أحبهم فبحبهم ومن أبغضهم فببغض أبغضهم. وخير أمتي قرني
ثم الذين يلونهم ثم الذين يلونهم والسلطان ذل الله وسلطان ذل الله الذي منعنا سلطان الله في الارض اهانه الله. ان الله يامر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. السلام عليكم ورحمة الله. ভুল মানুষেরই হয়, ভুল মানুষ ক্ষমা করবেন। সর্বপ্রকার জন্য দোয়া করে আল্লাহ যেন তার নেক হায়াত দারাজ করেন সকল বলে আমি সেটা কর্তৃপক্ষের সাথে আলোচনা। সম্মানিত মুসলিমগণ, আপনারা জানেন ঈদের জামাতে আমরা এসেছি। এখন জামাতের পয়সা নামাজের পয়সা দেওয়া যায় সেই হিসেবে সবাই খুব সংকীর্ণ আমি বলতেছি প্রত্যেক কাতার থেকে একটা করে লোক দাঁড়ায় যান। আসসালামু আলাইকুম, সবাইকে ঈদ মোবারক। এক ধরনের সমালোচনা বলে সেটা হলো আমাদের ব্যবস্থা এবং আমাদের ইসলাম। আমরা যে সময় এই একটু দায়িত্ব ছিলাম, আমরা যখন এই প্রতিষ্ঠানের দায়িত্বে ছিলাম কিছুদিনের জন্য, তখন যে অবস্থাটা ছিল দেখেন আমাদের আশেপাশে সব জায়গাতে দেখেন কি অবস্থা, নারী কিন্তু আমাদের থেকে দিচ্ছে। এখন আমাদের আজকে ঝামেলা নাই, এটা নাই। আচ্ছা, দ্বিতীয়ত আমরা এই কমিটিকে আমরা বলতে চাচ্ছি যে আসলে কি সমস্যা, কিসের জন্য দেওয়া হচ্ছে না, সেটা নিয়ে আমরা ডিসকাস করতে চাচ্ছি। আর তৃতীয়ত হলো গোরস্থানের বিষয়টা। গোরস্থান বিষয়ে আমরা অবগত ছিলাম এবং আমরা কাজ করছি। আমরা একটা যাত্রা করছি, যাত্রা করার পরে একটা পরিকল্পনা নিয়ে আগে বেরোচ্ছিলাম, কিন্তু সেই বিষয়ে এমন ভাবে ধরলো যে আমরা তাদের উপর দায়িত্ব দিতে বাধ্য হলাম। যেন আমরা দেখতেছি যেভাবে